كيان عبدي اسماعيل سمتر اسوغنا سداس ليق ايو هلكن او يالا رادادكيسي اي هلكن او يالا انو سو غلو ان موضوع اسكو كين كاني مانتا او اه انجليزي لا يراهو دي ستيت ديموكراسي اند ديفلوبمنت دولته وحا لا يرا دولت بحكومه اف عربي دولته وحا لا يرا ايو ديموقراطي نمدا ايو قارن دسمهيسا صدح ذاك كلمدود بان دوني ان لكتشر كا كحل حيدو صدح ذاك كلمدود ويماب ان لي نقطو هذا الكوس هذا ولا سوتان marka aan ku horeeyo state ka waxa la yiraahaa aan ku horeeyo and state ku waxa weeyi marka aad ka hadlayso xukun state dowlad aad ka hadlayso waxaad haddaanad ogeyna u baahan tahay inaad garato haddaad ogtahayna aad presupposition aad kas aad ku hoos yaalla oo soo marto wadadaas intaanad gelin munaaqasho state ka waxa weeyi waxa la yiraahaa siyaasadda politics siyaasad state laga ma fikiri karo xukun dowladeed laga ma fikiri karo hadii aanay horta markii hore siyaasad jirin marka siyaasadu maxay tahay way su'aasha ugu horeysa in la isweydiiyo waa wax laga ma maarmaan it's a necessity in life siyaasadu wax la yiraahdo maaha wax marka doontana aad galayso marka doontana aad ka baxayso maaha siyaasadu waxa weeyi waxyaabaha ugu daaweyn bii aadamka inay wada noolaadaan saad iyo dibiga iyo sakaalada waxa siyaasadda moob ah so allah god and beast labada oo ka siyaasadda kama marka aad yahay aad doonay siyaasadda la gasho ambaa fahamto ambaa maabula ay ka qaybasho labada ilaahay ma noqon karto laakiin aad doonay siyaasadda in biya aad dibiga aad noqoto taa ku taala فقا واحد لا يرا حق باور عاد با ضعيف لوي تصدح حتى دحال تصدح لا في مقاييين واه ما كان صدح لا في مقاييين يا ما فقا واحد سيلبريشن ولا ولا هاي تو واحد وي سبحان الله فيزيكال باور اسكت على هذا قريه ترينترز واحد ما خاف كده واحد لا يرا فيزيكال باور قوه دغوي مسك فيزيكال باور marka loo leeyahay dad way shaqalayeen
waxay halka waxaa ka tahay qaaladaro halka ugu dambeysana waxa weeye waxa uu ka markaad weydo ee ay kugu gelisay jirkaaga inaad rabto walaa fiiha ay soo haray marka macluumaadkaasi waa qaaladaad taasoo waa qaaladaad dhaqaalo waa mid dhulid ma ka weyn oo maraynta kumaanta dhaqaalihiisi bay u baahan jiri boqolkiiba soddon shuka badan u baahan jiri dhaqaalaha dilay inuu ka hormariya boqolkiiba dhowr iyo labaatan sanad iyo labaatan saddex iyo labaatan meelaha soomaaliya بحرية الدنيا ونبع يلا ما كان رقم ليش على كتاب بحكي يا لا صدق كل يلح بقول أرجع أنا عدد ومريك فيه صدق كل يلح بقول أرجع هو قال كل أي كل جيران كونتر كل أو أرض 50,000 أبصر في الجامعة دول دول كونتر كل أو أرض أي كل جيران ودعم بالسوق أنت وجميل فك تقارن الله بس اللي حاله صار عبارة عن هذا يباور نوح ويجي waxaa la yiraahdaa cultural power waxa weeyda yani xagga dhaqanka iyo arrimaha ay ka soo jeedaan waxa kamid diinta kamid diintu waa culture wadaa oo waa and arts iyo poetic arts oo gabayada iyo heesaha iyo quraanka waxa soo yihiin maskaxda bini'aadamka inuu bedelo qalbigooda bedelo markay heesta dhigtaan baa ay ka وكالتشر ولا افلو لاوي الصومالي وكالتشر القاف. ترى الافلو حيني. دوالي افلو لاوي كالتشر القاف. سو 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 وحي إنترنت اليوم وحي حول السينما في الفيلمز اليوم ميوزك لو حصل هذا كذا لو ما مريت لو حشاك بدي سيب أطلع وكسر الحال صدق حتى وكل يوم ليش ما بقولي جامع الله ما حلاك اسمه صار يوا ايديز راي وبصاين صار له قطع وسوشي صار له قطع وبيلا صار له قطع فاي عشان وراي راي يقول لنا كم سكح لنا يوم صار يا صار يوم ولا ولا يا يوم حيين أي وقت بدرس mid walba sadex raaqay wada power duuleeya waxa leedahay si abaa hoos loogu dhaco ama kor loo soo qaado means of compliance sidii loogu raaciyey qof aa duulan yahay quwad dhaqaale waa shaqa geesa dadka ama shaqada ka saar shaqa ka saar waxa weeye shaqada marka lagaa saaro waxaa kusii dhawaanaysaa gaagadi waa kusii dhawaanaysa hataad shaqa haysatana gaagadi waa kasoo fogaanaysa marka mid walba waxay leedahay qofka dhaqaalaha haysta dhawaanka gurigii buu haystaa qofka haysta waxaan ku raadin lahaa power booti please dem la tiri bidow waxa ay qoridi ya yadda baabada iyo jeer iyo aad ka caadasa qayyo ee ya amri iyo qofka qofka ayaa dhaqanki waa wixii iswaa iswaa fikir marka waxa power waxa lagu leeyahay waa taw ila ka xisaabti kin doona marka dad ku wad ku baray aruga la markaa istee dowladu waa دولته واحد تعالى وقت الديفينيشن كده هتين لو ما حد يقول لي يا لا توحوا هي ملك الاساس دولته واحد لا واحد هي حكم تاع دقه اي وداغان حق او قصه وحضور حق او قصه وحكم كده لو وداغه كلايت باور لو وداغه حق او قصه وحضور وي ما كان قال سو دولته ما كان ستيت ستيت واحد وي وحلا أبوري ما هو واحد كسر الحين وحلا أبوري ده كل شيء إيه حكم كده قال حكم كده قال حكم كده محمد اللي ثاني اللي يبرز وحاسه هم ناس يفرد يعني دول اللي فرد collective power no one of collective power وحنروح وده كم أي كوش نعم دولة الموضوعية بلا بيلا لكن واحد يستيف كبيرة صدح أمورهم أيو كبار وكا فلن تيدا ساينس كمية أداة تستيك السل أخرى طلع السل من البارك والسل كافوتو what they stood وحالان لسا صدح نوع صدح أمورهم من تستيك كبكوين كو وحاوي إيدي تستيك كبكوين يعني دا تسل رو كراف وما كبه لنو سمعنا رو كبكوين وما أفريقا كراف وما يوروبيين يوم دا يتسكو تيرين أو مرابين يوم كسكوكوين يا أمان تسكو تيرين civil community. Why is that so? The only way to write it is that if they stay not going to carry one over it. Well, cool, what happens to our state? Or they work out the great or showing for high as a woman to enter a city war, or slave, no state is not coming out of our state, but a woman person.
فسوى عندما بدا يستيق اليه وهو يقف ملحة قف ملحة عمل سيرايا وقف ملحة سيرايا ممكن يجيها الكاميرا وقالوا يستيق وكيف قالوا كذا كان الكاميرا إذا حافظت سعيد يا سعيد بيها تقانا وقصان إذا كلا ولم يجي هيدي وليونا كابور وصمالنا لكن هو المقع عيسو إذا كلا وهوية وحوية ومضم ملحوية ليه وكان وهو كان وكان قيمة الله هذا يستيك وهو كان ليه تصدحا قيمة تصدحا لي يستيك وحوية تبقى إلى قصره إذا دكتيت الأمور كان دي مكاليك هي المعبية طبعا كان دي مكاليك وكان يفيد يتدرب على الجوبة وزرابة اللي هو المرامة وزرابة وزرابة الجوبة يا وحوي administration regime يا تدرب على الجوبة والدولة قفوا الله ويحكم المكا كي صدح لها أي يخد يجي يستيق المكا الشيء قناة صور يكتب صدح لها يكتب قوي من قول مرع عافلات لسا ولا لسا لسو يحي في أسبوع الوصل مينكا هل هي مارس كوميونيتي وهذه تقالوا سكي يوكب وحب الحاسبات هي كوميونيتي كولكتيف سيفيك لايف الى بابا اشتا بودا ناسو في الوقت هذه مفكة مجموينيه او شاو قصر بحوه وامور نقول نقص بودا امو قص كتري سو بابا تلماتها هكا تاي مانس هذه ذكو مدحنا اي وزارة اي دور دي لحب في سنو وانوين على الشهر اي قصر بحي كالي وامنستيشن كيبا حيب ويد وما اقول بيانو مرقب اهل المال وكاسات احراع يوزيكي تكفو استيت كل مكة كبيرت سوى الطوطو وفي ماذا وحقق قياسه وعوي شل لعب النقطة ثانيا هو كذي هم كسر قياسه حتى دولة دينا هم كسر سمعنا لأن يقول لا لا قياسه لا كسر حتى عليه نوع فون ستيك نوعية ستيك ونقطة كل واحد ستيك نقطة مرسلة إنجليزي قال إنتيجرال بقى إنتيجرال ستيك مرسلة نقطة أو خوش اللون ديبي سيقول فوق الصوت تقالي صوت بلتين يجي بليس دي صوت جعل عليه صوت السد لا تقل كيو على عميك صوت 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 مي ستيك كلام الكاس وكمان لديه هاي هراي أمري لفور لديه وقوة هكاسي بيجي ما هي يوا دميه وحل وحي جباتها هاد دميه ما قرر دميه لكن لما تقوى كاللون يصيق يلا وقوه مي ما كان لديه هاي هراي أمري وقوة تاهل إلا هو يوا إذا قوانا إلى هون ديفلوب من ستيت راح هو قوة سوق الدية ودون هي إلى النقطة قوة تقدر حق النقارة هي سياسة اللي هو أمني اللي هو النقطة هو حاصلة